ته ڀائرن جو ٻر هوندو آهي. هن کي فرصت ئي ڪانه ملندي جو انهن سان ڪا ايڏي رش نه وٺڻ لڳندي. هاڻ اڄ هي ٿو انهن کي سڏ ڪري. وائٽن وارا جيڪي اچن انهن کي سڏ پيو ڪري ته اتي ئي وائٽن کي ٿڌي ڪانه کڻندا پاڻ کي. کليو يا ست ڀائر لٽرائي آيو اسان جو هڪڙو 10 12 مان هڪڙو جو هليو وڃي ته ڪاڏي وڃون مناسب نه مناسب نه وڏن جو چوڻ وتو ٿي نه ڪري حاجي صاحب مورڙي جو ڪو هڪڙو بيت ٻڌائيندو. ها سائين مورڙي جو بيت هلي پيو ٿو پر توهان کي ٻڌايان ٿو. ها هل پوء اهو وري. مورڙو چئي ٿو ته مورڙو چڙهي ماڙيء تي ڏسي ڀيڻون ڀاڄايون ته نڪي نٿون نڪن ۾ نڪي ڪلهي ڪر ٻانهيون ويچاريون ملائڻيون ورن بنا ولهيون رهيون. واهه سائين واهه. مورڙو چڙهي ماڙيء تي ڏي ٿو دانهن دلير کي، تڪا تڪواڙا ڪينرا مون کي خان جوڙائي ڏي، وڃان ٿو ويريء ڏي شل ويري ور پوي، پوء من ڪو ائين چوي ته مورڙي مڇ ماريو. ڏاڍو خوشيء جو سڪون جو سفر ڪندا، چوندا ڏاڍا پئنٿ مولود پڙهندا، سڄي جماعت کي به راضي ڪندا. ڏاڍو رحلي ۾ لڳا پيا هو سر ۽ سڪون سان. بلڪل زبردست. هي سائين اسان ملنگ وٽ ويٺا آهيون ملنگ جي آستان تي ملنگ هن وقت آهي ڪونه پر جيڪو آهي اسان اتي ننگر پاڻي جو بندوبست ڪيندا ۽ مانجهاندو ڪري وري اڳتي روانا ٿينداسين. اتي روانا ٿينداسين هتي ننگر جو پروگرام آهي اسان جو هتي مانجهاندو فقير وٽ شينهن لڪڙ. شينهن لڪ. شينهن لڪ مولا علي مچ آ علي مچ آ هتي اهو پويون گذري آيو ڏٺو ٿي گذري آيو صحيح ڀولا لڪ. ها ڀولا لڪ اڳي آ سائين ڀولا لڪ اڳتي اڃا اڳي آ اهو ٿورو ڪلاڪ ڏيڍ سفر آهي اڃا اهو ڏسجو سائين اسان کي ڀولا لڪ توهان ڏسيندا اڃا ڪلاڪ ڏيڍ سفر آهي ٿورو ڪيو اٽو صحيح زبردست زبردست مهرباني توهان جي سائين اٽو سائين ڀلو ڪو هجو چوندا آهن مرد صفا اٽو سائين اسپيشل مرد ئي معني برڪت هوندي آهي سائين ڪنوارو هجي ڪنوارو ها ها هي سڀ ڪنوارو هجي دادا اٽو ڳوهي ني تون پاڻ اچو ني اٽو يار اسان کان نٿو ڳوهجي سگهي چوندا وري پترو ڪري ڇڏ سائين هيئن ڪري ڇڏ ٿورو هٿ وجهندي اسان فوٽو تنهنجو ڪڍنداسين نه ها اها ڳالهه آهي اها مهرباني بابا شامل ٿئين اها ڳالهه آهي ضرور ڪونهي تون اٽو ڳوهي کڻي بسم الله بابا مڙئي بسم الله زبردست زبردست ٻيو ڇا ٿو ڪرين بابا اٽو ٿا ڳوهيون اٽو ائين ڳوهبو آهي وڏو استاد ٿي ويو استاد جي نه شاگرد آهي شاگرد نه وري استاد ڪاوڙجي ٿو وڃي ها استاد ڪاوڙجي ٿو وڃي موبائلون ٺاهين نه موبائلون ٽپڙ کنيو اچي ها نه مستري خراب آهي ٺاهي ٿو گهڻا سنگل ڪونيون کڻن موبائلون هتي سنگل تي نيٽ ورڪ ٻيو آهي ها هن ڀر يار مستري کنيو اچي ها نه ٽپڙ موبائلن ڇا مستري کو موٽر موٽر ته ڪانه ٺاهڻ آسان هي سائين چنڊ خاص ڪري لاهوتي بس هتي دفنايون ٿا ها سائين بس هتي موڪلايو هاڻي. هي اسان جو دوست ڏاڍو سفر جو سٺو آ ۽ ڀلو ماڻهو خدمت ڪري ٿو لاهوتين جي. خدمت ڪري ٿو ڏاڍي ڪم ڪار به ڪرائيندو آهي. وي ڪڍي ايئن سمهي ٿو رهي مٿي ٿو. ٻچي سوڌو ساڻ اسان جو ٻچڙو به گڏ اٿس اهو پٺو جيڪو آهي سو نالو ڇا آهي ڀائي؟ نالو ڇا اٿئي؟ مولا بخش وڏو نالو صحيح زبردست. هي سائين ملنگ جو آستانو آ هن وقت ٿورو ويران لڳي ٿو ڇو ته ملنگ هتي هاڻي رهائش نٿو ڪري ڪجهه وقت کان وٺي آهي ڪونه. ان جي ڪري هن بند کان پريون وري آهي تلاء اهو زبردست آهي اچو سائين اچو هي اسانجو اقبال خاص ڪري جي سائين ٻيو ڇا حال آهي؟ خير دعا امن قربت تون ٻڌاء. سفر ڪيئن لڳو صحيح لڳو؟ فرسٽ ڪلاس لڳو اسان کي پنجون لاهوت آئي پنجون موٽر سائيڪل تي. موٽر سائيڪل هتو هن ئي رستي سان؟ ها اهو ئي رستو آهي ٻه چڪر اهو پنڌ به آيل آهيان. صحيح زبردست. ها. ٻيو خير آ سائين خوش آهيو. الله سائين ڪرم تان پنهنجي حوال جو. اسان جو ٻيو لاهوت آهي تي آياسين تمام سفر سٺو لڳو. هي ٻيو سفر آ تان جو. سفر ٻيو چڪر آ موٽر سائيڪل تي. ماشاءالله ماشاءالله. ۽ گاڏين وڏن تي به آيا آهيون اڳ ۾. تڪليف ڪا اهڙي ڪا. تڪليف ڪانه آئي آ ٿوري تڪڙ ڪيو ٿا توهان گاڏين ۾. تڪڙ ته هاڻي منزل ڪڍڻي آ ني منزل به آهي ني. منزل ته بلڪل آهي پر ماڻهو ٿورو گڏيو هلي ٿو. رات جو ته نه آهي هتي پهاڙ ۾ هلڻو ڏينهن جو پڄڻو آ بزرگ تي اهو 2 ڪلاڪ اڳ ئي هلي پاڻ ويهي ته ڀلو آ ني. هاڻي پاڻ کي ڪاٿي هلڻو آ؟ هينئر هاڻي اهو شينهن لڪ ڪراس ڪري وري ايندو بولا لڪ، بولا لڪ کان ايندي خانوڙو واري هٽ ايندي. صحيح. ان هيٺ چانهه پي وري اڳتي محبت فقير. تمام زبردست مهرباني. ڪو نوراني ڪو اول خير. مهرباني مهرباني. اها سائين ملنگ جي وڻن وڙ سائين ماکي به نصيب ٿي آهي سبحان الله. ڀلي يار. ٿورو هيڏي هي ڪر. ٿورو ٿورو بابا آهستي آهستي. پاسو مٽ پاسو مٽ. اري هيڏو هرئي هرئي the. پاسو مٽ. مٿي پاسو مٽ هيڏي. ها ائين ائين. ڪونهي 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 ڪاسي ڪانهي. پاسو مٽ پاسو منهنجا سهڻا پاسو. هي هڻي ڇوندو هن ۾. بي ڇڏ ڀلا جي. هاري ڇڏي ماکي هي سڄي. هاري ڇڏي هاري ڇڏي. چريو آ ڪو صفا. هاڻي هرندي ڏٺ صحيح دار ڀلي. هي ملنگ جو آستانو آ دوستو ۽ وڻ گل ٻوٽا گلزاري پريان دوست ري ماکي بيٺي آ ماکي لاهن ٿا ۽ هن طرف جي جي هيڏي ٿورو تلاء ڀري اچون تلاء ۾ مڇيون آهن چوندا ان طرف هلون ٿا دوستن کي جيڪو آ ديدار ڪرائينداسين تلاء ۾ مڇيون آهن هي اقبال شاهه هيڏي خوبصورت تلاء وهي ٿو جبل جي وچ ۾ ۽ ان ۾ مڇيون به آهن دوستو هي تلاء تمام خوبصورت وڻندڙ نظارو آهي وڏا جبل آهن. هي عجيب قسم جا پٿر تمام لسا پٿر پر قسمين قسمين جا تمام خوبصورت پٿر هڪ جهڙا هڪ جهڙا ننڍا وڏا هڪ جهڙا ڪي مٽ سٽ. خوبصورت پٿر هلون ٿا پاڻي جي ويجهو. هي پاڻي آ هي پهاڙن چشمن جو پاڻي ٿو اچي جيڪو اڳتي يڪو هي وادي وڃي ٿي پئي مڇيون به هن ۾ آهن ڄار ڪونهي نه ته ڦاسائي کائون ها اسان پر مڇيون آهن چون ٿا. ها زبيد ڇا ٿا ڳوليو؟ ماکيون ٿا ڳوليون. ماکيون؟ ها ماکي هڪڙي ڏٺي اٿئون هاڻي سليم شهزادي کي سڏ ڪيو آهي. صحيح. هو اچي ٿو پيو اهو ماکي اها لاهي ٿو هڪڙي لاهوتي ۽ 15 16 کريا. ننگر؟ ته ننگر به تيار ٿئي پيو ماني به پچي پئي نظام ماني پچائي ٿو پيو. ٺيڪ. ڀاڄي هاڻ تيار ڪري آيو آهيان. زبردست. ۽ هاڻي ماکي لاهن ٿا 15 مڙئي چيچ چيچ ٿا هڻون نه نه ڀلي ڀلي ڪيون. ڀلي ڳالهه آ. هل اقبال هڪ هل هڪڙو همت ڪر همت ڪر ڪاٺيون ڪري هڙ ننگر لا ته ڪيئن ننگر ته ڪيئن تيز ڪيو لاهوت جي ننگر ڪجهه تان سر سدا ڪيو سفر ۾ ننگر ٿورو ڪبو آ. مٿي چڙ مٿي چڙ. ڇا ٿا ڪيو سائين ماکي؟ هي اسان ماکي ڏٺي آ جابلو ماکي آ. اڇا. ۽ هن ماکي ۾ وٽامن آ. اڇا. هيء ماکي جيڪو کائيندو انشاء تعاليٰ هن کي ڪا به بيماري سي جا ڪو به مرض اهڙو برو مرض نه لڳندو. ماشاء الله توهان مٿي ويڊيو ڇڪيندو ته ماکي مٿي ويٺي آ. اڇا. هيئن هيئن اچو. ڪيئن؟ توهان اورتي اچو منهنجي منهن کي ڇڏ. ماکي ويجهي آ. دوستو هي ماکي بيٺي آ. ها اها. او اها ماکي وڏو مال اٿس. ها ها اها ماکي. مال يار جام اٿس. ها. واه. هل سرين فقير هل هل چڙي چڙي ماکي کائون چڙي هٽ چڙي هٽ. ٻيو تو رکو گهڻي نٿو ٻڌائي. پيراڻا مانيون گهڻيون ساڙي ٿو ڇڏي. پوء چوڻ مالڪن جو اسان کي ڪڙڪ مانيون کپن سائين. پوء ساڙي جي مالڪن جو چوڻ. ها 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 هو چوي ٿو ڪڙڪ کائڻ کائڻ ڪير چئي؟ مرچ ٿو کائي فقير. اڙي مرچ ڳاڙهو کائين مرندين. کائو ها بابا. ها ها پيراڻي هڪڙو ڳاڙهو مرچ ڏي. ڳاڙها آهن ئي ڪونه ته کائون ڪٿان. سائو ئي ڏيس ويٺو. ماني نه خيال ڪر. ماني پچائون ٿا پيا هلي ٿو پيو ڪم. صحيح ها. داڻا ته تو ئي ڪونه ڪڍي ڇڏي نه. پنڊيون ڌوئي آهي پنڊيون. ننگر ڪيون ننگر کان پوء اڳتي روانا ٿيون ٿا. ها ننگر ڪيو پوء هلو. ننگر ڪيون ٿا ٻيو خير آ خوشحال. خير تو آ. ها. ڇڪ ڪر گاڏين کي ڏس. ڇڪ ته لت لت ئي لت پهرين پهرين گاڏي ته اچي ڇڪجي ني. شينهن لڪ اتو گاڏي ظاهر ئي ڪونهي. شينهن لڪ تي هاڻي هيٺ لهي آيا آهيون. هري ويو آ. هڻي ويو ڏيڍ کن هو هڻي ويو پمپ وارو. ڏيڍ ڏينهن هڻي ٻيو دبي تي پيو لاٿي ٿي هن نثار پيو گاڏي کاڌي اڌ ليٽر اتي کائي ويندي. وري ڇيلي لاء وئي نه؟ ها؟ ڇيلي لاء مٿي چڙهي. ڇيلي لاء وئي نه گاڏي. ڇيلو به جتي ڪٿي بيهي ٿو رهي. دوستو هاڻي شينهن لڪ لهي هيٺ بيٺا آهيون ٻيون دوست اچن ٿا پيا پريان لهيا وري اڳتي وڃون ڀولا لڪ لهڻو آهي اڃا. واھ سائين واھ واھ مبارڪ پيراڻي کي مبارڪ پيراڻي کي واھ سائين واھ واھ سائين واھ واھ سائين واھ. منهنجو ڀر نه منهنجو ڀر. هي سائين پرن جو تلاء تي پرن جو تلاء ديون پرن جو تلاء پرن جو تلاء ڪڙي يار پير ديون کي بند ڪيو هتي اڳي آ اڃا وري او مٿي آ هيڏي ها او اڳي آ وري ها هي آستانو مٿي هي آستانو آ ميخانا آهن وڏا صحيح صحيح وڻ آهن درگاهه به مٿي آ نه ديدار به مٿي آ تمام زبردست مڇيون به جام آهن مڇي به جام آهي سلو کي چوان ٿو وٺ وٺ مٿي ڪلو سلو وڏي مڇي آ وڏي مڇي آ سلو کي ڀاء کي چوان ٿو وٺ ته کائون وٺ سلو لهه پاڻي وڏو ته ڪونهي مڙئي وڏي مڇي آ يا وڏي وٺ وٺ لهه ڇو نه وٺندي رنگيء جا رنگ آهن سائين واهه واهه سبحان الله ڪڙي وارو پير ٻڪري ڪيرائي ڇورا السلام عليڪم سائين خوش آهيو ٻيو خير شڪر آ خير هاڻي ڪاٿي ويٺا آهيون پاڻ؟ هن وقت ويٺا آهيون ڪڙيان والا پير. ڪڙيان وارا پير. هيٺ جيڪو تلاء آ اهو ديون جو آ پر. اهو وري پرين جو تلاء آ پريون هتي تڙڪنديون. اهو ڀلا ڪڙو نالو ڪيئن پيس ڪڙو ڇا کي هنئين ڪيئن. اهو ڪڙيان وارا پير ته انهي ڪڙي پنهنجي پاڻ کي هڻائي ۽ ديون انهي پريون هتي اهو هتي هتي ديون کي هڪلي. اڇا. ڪڙي نوراني سرڪار کي چئين ته مون کي ڪڙي هڻي هتي ويهار هتي ديو پرين جو قبضو هوندو هو. صحيح. پوء پري جهٽ ڏئي هڪ نه ٻيو ماڻهو کنيو ويندي هئي مٿي. هل. جهٽ ڏيندي هئي. جهٽ جو پوء ان پنهنجو پاڻ نه نه کڻندا پوء ان کي پنهنجو پاڻ جيڪو آهي سو قابو ڪري ٻڌرايائين هتي ته پوء هن کي جهٽ نه ئي هن ڪڙين ۾ ٻڌل هو ان کي قابو ڪري ورتائين. پوء انهيء کان پوء ان جو ڪڙيان وارا پير نالو آهي. اصل نالو بابا فريد. نوراني پنجاب کان هي به سيد پنجاب کان آيو. نوراني پنجاب جو. نه نه نوراني سان گڏ نوراني ته. هستي ٻي آهي پر هي به وڏي هستي آهي. صحيح صحيح تمام زبردست. اهو پوء پريء قابو ڪري اٿئي. ها ها بس پوء پرين جو اچڻ ئي ڇڏيو کڻي. ڪڙي هڻائين پنهنجي پاڻ کي ڪڙي هڻائين. ها پيراڻا ڇا حال آ؟ خير آ سائين. ننگر جو بندوبست ڪيو نه؟ ها ڪيون ٿا سائين. ڇا چاڙهيندو؟ اڄ برياني ٿا ٺاهيون. وري برياني؟ رات برياني کاڌي آ؟ ها اٽو لاهي وري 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 بيان ڪر دال چاڙهينداسين. ڇا ٿو چڙهين؟ دال چاڙهينداسين سائين. رات برياني برياني برياني. ٿورو ڀلجي ويو. ڀلجي ويو برياني جو گهڻو شوقين آ نه تڏهن ڀلو برياني تون کائيندو. ٻوڙ چاڙهيندين ماني؟ اسان ڀاڄي به ڪندا آهيون ماني به ڪندا آهيون. صحيح ٻئي سسٽم ڪندا آهيون بابا. ٿورو ڪاوڙجي ٿو انهن جي ڪاوڙ جيئن ماکي تي اهو مناسب نه ڪيو اٿو. ماکي تان غلط سڄي چٽي پوء پيا ڏيو. سڄي چٽي ڇڏيو پوء 8 لک بلو ڇڏي ڏي مون کي. ها جيڪو هاڻي ٿورڙو هوندو. وري چوان ٿو ته ڪونه جو وات ٿا پچاڙين. ٺلهو ٺٻلي ۾ به هئي ته سهي ماکي نه ائين چيچ ٿا توکي چٽائي متم نه چڙا بچي چٽايو. ڇو؟ اکيون الله مون کي ڏنيون هٿ سزا ڏنا آهن. تنهنجا هٿ قابو آ مانيء ۾، انهيء جي ڪري اسان جو هاڻي ڪيئن سيڙايون. صحيح آ هاڻي الله ڀلي ڪندو هاڻي همت ڪيو لنگر کي تيار ڪيو. همت ڪيو. ڏي پٺو پٺو هٿ ۾ جهل پٺو هٿ ۾ جهل. هليو کڻو. هي چنڊ اسان دوست. ها سائين اسان پراڻا لاهوتي آهيون بابا. پرين پيارو دوست 2003 کان ايندو آهين. 3 2003 کان سائين لاهوت نه ڪو سال ۾ ٻه چڪر. صحيح واه سبحان الله. سال ۾ ٻه چڪر ايندو. ڪوڙ به ٺوڪي ٿو پر پر به ڪونه آيو سال ۾ ٻه چڪر. ڪوڙ هاڻي هيڙ اندر ڪان. رمضان مهيني ۾ هيڙ اندر ڪان. اڙي ها آيو سڄي. سال ۾ ٻه چڪر ڊيوٽي ڀريندو آهيان بابا. ها پوء صحيح. مکو اڪڙ نه وي مکو. اهو ننگر جيڪو آهي اهو پري ڌڪي رک. وي وي. واه واه ماشاءالله واه واه. واه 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 سليم بگرا واه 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 سائين واه. ها اچي به ٿو بڙا ڇا ڪيان. واه زبردست. چڙ رهي ڇا ٿو ڪرين اچي ته خيرو او خيرو واه هتي هڪ جا هلندا اچو هلندا اچو. ها واه يا علي يا علي يا علي واه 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 سبحان الله ماشاءالله واه سائين واه واه سائين واه واه پيراڻا واه مهرباني مکن مور مهرباني ايشن مور سليم فقير مهرباني واه سائين واه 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 سائين واه واه سائين پٺو ڪريو. اچو اچو وڃو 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 وڃو. هل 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 هل. هلندو هلندو. اچي ويا آهيون. هاڻي ساڳيو ئي هاڻي بيهاري ساڳيو ئي بيهاري. دوستو اسان هاڻي وڃي رهيا آهيون ڪوڪل ديو جي طرف، جيڪا هيء نهر اچي ٿي ڪوڪل ديو آ. اتي حضرت علي عليه السلام ديو کي بند ڪيو ۽ جنڊ ۾ نار ۾ ان کي ڍڪائي ڇڏيائين، جيڪو اڄ تائين نار هلي ٿي پئي. ديو ته ظاهر ڪونهي، اتي جبل ۾ بند آ، پر نار صديون گذريون آهن اڄ به قائم آ، هلي ٿي پئي. هاڻي ان طرف هلون ٿا. قدرتي رنگ جا رنگ آهن. واهه. دوستو هي آ ڪوڪل ديو، جتي ڪوڪل ديو نار هلائي هئي. هاڻي خبر ناهي ته ڪهڙي جبل ۾ آ، هتي آ يا ڪٿي آ، پر جڳهه اها ئي آ. تون بيٺو آهين؟ زبردست ٿو اچين. هلي آ. صحيح. هتي سائين اسان ڪوڪل ديو تي ويٺا آهيون. ها ڪوڪل ديو تي. هتي جتي ڪوڪل نار هلايو پاڻي جو. آهي. اهو اڄ تائين هلي ٿو. ديو جي ته خبر نه آهي ڪهڙي جاء تي آهي، پر نار اڄ تائين قائم آهي، جيڪو پاڻي صديون گذري. ڇا چوڻ آهي هتي ڪهڙي شيء آهي اها هتي پاڻي کي ڌڪي ٿي؟ هي چون ٿا ديهه آ هڪڙو، اهو ڍڪائي ڇڏيو آس، جيڪو انهي کي پاڻي کي پيو ٿو هلائي ۽ اڳتي پيو ٿو اهو ڇا ۾ ڍڪيل آ؟ الائي ڇا ۾ ڍڪيل آ، اهو چون ٿا نار ۾ آ، الائي ڇا ۾ ڌڪيس ٿو پيو. هي چوندا آهن اٽو اڇليندا آهن کائيندو آ اهو ڏيندا ٿا يا ڪوڙ آ اهو؟ اهو خبر نه آهي الائي ڪير کائيندو آ. چوندا آهن ٻوري کن اٽي جي ڏيندا ٿا ته. ٻوري کن ته ڪونه، پوء ڍور ته ڪونهي جو ٻوري اٽي جي کائيندو، ديڳ اٽو کائيندو. ديڳ اٽو کائيندو بابا خدا جي خدا. هلندو آ مکڻ، هلندو آ مکڻ، ٻيو خير آ خوش آهين؟ هوشياري ڪر با ديون جنن کان. ٻيو هتان ٿو اچي. خبر ناهي پريون قدرت ۾ نار. دوستو هي سڀ انهي نهر جو پاڻي آهي جيڪو ديو هلائي رهيو هو ان وقت جو.